الصينيين واش داروا؟ استنسخوا، بعثوا اولادهم بالكاميرا، بالتصوير، بال infiltration كذا، اخذوا النماذج وطبقوها في بلادهم. ما عرفوش، جابوا العربي وجابوا ما ادري الغربي وجابوا البريطاني وجابوا كذا، وظفوه وخدموا. الخليج واش داروا؟ جابوا الغرب، جابوا البريطانيين وجابوا الامريكان وجابوهم وعلموهم. نحن نحتاج الى ان نتعلم من الاخر يا سيدي. اولادنا ما نجيبوش الاجنبي، عندنا مئات الالاف من خبراء ومن علماء الجزائر منتشرين في كل انحاء العالم، اعطوهم الفرصة باش يبنيوا بلادهم.